نعم، لكن أين المهدي الآن؟ المهدي سلام الله عليه موجود بين عباده، ولكن ترونه ولا تعرفونه، كما أخوة يوسف يرون يوسف ولا يعرفونه. طيب، نحن محتاجينه الآن، ليش ما يطلع الآن؟ أحسنت، ليش ما يطلع؟ راح يجاوبك الإمام الصادق سلام الله عليه. شوف، الإمام المهدي لو طلع لك لربما اليوم راح يكون عليك نقمة، مو خير، راح يكون عليك شر. الحمد لله، أنا مسلم. لا، راح يكون شر لو طلع ربما. تعرف ليش؟ ليش؟ اولا، الله يريد مصلحتنا لو مو مصلحتنا؟ الله عز وجل. اكيد لمصلحتنا. اكيد مصلحتنا. اذا احنا الله يعلم اننا احنا ما متهيئين لقيام الامام، وقام الامام ونحن لم نتهيئ، اصلا ما ضابطين صلاتنا، راح يكون قيام احنا ما متهيئين له، راح يكون علينا خير لو شر؟ بخير اكيد. احسنت. يستطيع الناس يحتجون على الله الذين عاشوا فترة بين موسى، بين عيسى وبين النبي محمد، لين ما جاهم نبي، هم عاشوا تقريبا 600 سنة ما جاء لهم نبي. سنة. ها؟ نعم، 600 سنه، تفضل. 100 سنة هم لهم حق يقولون ليش الله ما يودينا نبي، محتاجين احنا؟ لو الله يعرف امر الله بكيفه، يعني يعرف الله يمتى يظهر وليه ويمتى يخفيه، مو صحيح؟ صحيح. اذا القضية لا يمك ولا يمي، لو يمي انا اتوسط واقول له جبرائيل سولف لي ويا الله خليه يظهر لنا المهدي، ترى ملينا. يقول الامام سلام الله عليه غاب بامر الله ويقوم بامر الله، وانا نعم، بامر الله. الامام الصادق قبل 1000 سنة قصفه هواي من اهل السنة. دخل عليه ابو بصير سلام الله عليهما فقال: يا ابن رسول الله، ما بك تبكي وتقول سيدي سيدي؟